Coucou les filles, salam. Alors aujourd'hui, je vais vous présenter une recette de brioche salée. Une brioche qui est farcie, la moitié est farcie avec du fromage mozzarella et l'autre moitié est farcie avec du poulet, blanc de poulet. Alors, نبداو على بركة الله. بسم الله. نبداو les ingrédients. C'est 800 g de farine. C'est 220 g de lait tiède. C'est 200 g d'eau tiède. C'est très important نخدم tiède نخدمو يحمل يحمل شوية. C'est une cuillère à soupe de sel. C'est une demi-cuillère à soupe de levure chimique. C'est une cuillère à soupe de sucre cristallisé. C'est une cuillère à soupe de levure boulangère. C'est des nizif. C'est un cap. C'est environ 100 grammes. Nizif. C'est 2 cuillères à soupe de yaourt nature. C'est un œuf. C'est le beurre melted butter وحوايج باش دهنا لا بريوش نسخمها لي كوش باش نسخمها entre les couches نيا دهان beurre fondu كنتي تسكر على mesure c'est selon le besoin. تشو غادي درنا pour le blanc de poulet c'est 250 grammes. Cheese le fromage c'est selon le besoin. Le blanc de poulet سوا تشكشوكا خمراس les épices خمراس le poivron noir خمراس le sel خمراس l'épice spécialement pour le poulet. Voilà خمراس t-shirt نعطي سكيرت l'ail mariner avec du jus de citron. تجرا كيجي خدم خديت الله يوينيا. On va dire une journée, une nuit dans le frigo. Tout la crème dans un peu de beurre. Ça nous شطح له في الصل باش تخمر نشكشوكا كيرازخ la farce نينو comme une farce. La moitié تخمرني عاودتي سليتشيز la moitié شويه. Voilà tout نبداو directement la pâte نتصاغ. بسم الله. Alors la première des choses c'est le levain. Pour les mesures, les ingrédients, la boîte de description. Voilà le lait. La levure nino. Bismillah. Plutôt le sucre. Le sel, c'est à la dernière minute. Vous voyez, c'est juste pour salir la levure nino. Voilà, إفكي يحمى مي ماشي يرغى سينو تسالى لو فان تولي تسالى غادي يحرق انا نحمل. Voilà, je suis sûre que c'est assez facile, vous n'aurez pas de problème, ça c'est juste quelque chose nous on est habitué à ça et tout. Voilà, mais tous les d'autres ingrédients. Alors voilà, mais tous les توالية واحد يشكي غمان tout est tiède et tout. Voilà, بسم الله. دايرين l'œuf ني حوايج غاكي نسخرما juste le blanc. Le jaune هجا pour badigeonner mes brioches. بسم الله. هذا نمليح. هذا نور l'huile. هذا نور le yaourt nature. On a 2 cuillères à soupe. Voilà, je vais tout mélanger. Voilà. Après, on va mettre l'eau. Bêcher ici. En même temps, alors je suis à la farine. باش نصير لا ليفور chimique ندير un demi sachet محسوب. Voilà,
voilà عندنا حاجة سوية oups pardon pour le bruit pardon pour le bruit. Voilà les filles, voilà c'est سكر شوية بسم الله شوية la farine اللي راهم 800 grammes mais je suis pas sûre تساوي تاكل هنا تساوي ترى selon le besoin كيما كنت ندير selon la farine ما استثناو التسارة selon الملح voilà selon la levure chimique et voilà tous les ingrédients sont là بسم الله. On va mélanger شوية الماء مزرعة باش نخلويها la pâte style collante ou style dure non plus hein. Je vois la pâte à pizza à peu près la texture mais ça me la pâte à pizza voilà mais c'est des choses avec une autre façon. Voilà كاس ديال la farine كنتي ديريها مثلا 800 غرام نغني راسنا كنتي تفكر la mesure exacte après. Alors les filles, هذا la pâte نينو mais je m'artiste la façon هي voilà hop الله يبارك هذا la texture pour la farine elle m'a pris exactement 800 grammes. نيجي لا فاريني نو مرت تدني لا كونتيتي هي سنخت خلص خدمه يعني سي جوست بور vous donner une idée peut-être كي تخدمها فين الخبز بس خدمه على لا فارين نورمال مي ونوزعها لا فارين الخبز سبيسيالمون بور لو بان هادي تخدم لا فارين نورمال فوالا كي تسيني تخدمها هاد لا بات الله يبارك dans un autre récipient plus profond تخدمها وهي beurré تولا ديال لا بات نينو هنايا بسم الله hop هاد je vais la laisser تgonfler الميثود بالساون المطي après ترزا on va la dégazer après تنعد لي بول راكم تديروا من بعد la suite voilà تولا نعدير سي جوست باش كنتي تسمكي تصور البلون دو بولي نينو متكتوكه ونساني فلفل اسير نوار داخل ونساني لي زيبينار ونساني البواسون تخبز البواسون شاكا سون غو كل يوم داشوك ساعه انك ساعه يوم خامي سينو تكتوكه سامبل سا سوفي فوالا هاد نقلنا تالي لاباط ان شاء الله فوالا ترى نزل لاباط نتاع مسوليت بسم الله هاتا نخدموك دونك تورا تنقرص كنقرا نخدم دي تيت بولات هكا دي بول ماشي دي بولات تورا جي اون استيس خديت هكا السيلوفانينو جي بوري مون سيلوفان باش ما داو هكا لا بات لا سيرفاس وتكوليا راه كوم دابيتود سور السيلوفان خماس البور فوالا هاثا لا بات النار الله يبارك تورا تنديكازي بسم الله خدم j'aime bien la pâte نخدم des petites bulles هكا ça veut dire qu'elle a bien réussi voilà هات القراص هوب كنت ندير كان مون بلون دو بولي سوخت avec des épices خماس كان الملح بوافر نوار خدمه شطح السيج لا صوج خدمه شطح لي زيرب دو بروفونس باش نسمي راني راسي اون طوماط انا شطح البصل قلي خدنا كنت كاين كوامان دونك نخدم غير الكرا فوالا ومن بعد نضرب البلون دو بولي نينو je l'ai haché شطح dans un hachoir il faut هكايا un tout petit peu vous verrez elle fait comme des petits bouts comme ça c'est de préférence هكايا باش تابيمي على لا بات نينو non plus en plus la farce ما تخمم تدخل لا بات لقات تسخن تصمط il faut qu'elle soit froide sinon راكم تسوي لا بات فوالا كي كنت دايره مشي نخدم بسم الله هكا هاد نصر سويده بسم الله دي بتيت بول
Voilà. Encore une fois, on dit là, après tu me l'as maquillé. Voilà. J'aime bien. Voilà, quand tu me les petites poulets, ça j'adore dans la pâte. Ça prouve qu'elle a bien réussi. Voilà, tu m'as la pâte, une autre les dernières étapes. Voilà. Après, بيكون ستعنا لا باتنينو تولا قرص خمرتك دي بول موين. Une chose est sûre, elle a sous forme de chiffre pair, ماشي impair, parce que تخدم تسنة. Donc باين كي صار 6. Voilà. Il y a 1, 2, 3, 4, 5, 6. سنة. Après, نعدي ولا نمسل لاباطنا ان شاء الله. فوالا لي فينيت وانا نعدي نمسل لاباط نتاع نمشي نطيح لا فارين بور بلون طرافاي. بسم الله. باش نخدم هكا. بسم الله. فوالا نسيت لكم لها شويه. نخدم اون بات كوم ترقاق كي زمرا نخدم البيترانينو يمسل لاباط. دوكا كنتي دايره كان جوست لا فاسون ماشي اللي ساعه البيترا تمسل البيتران اتس مور بيتر زعما خير سي انكور ميو. فوالا هوب شغل فتت شغل لاباط البقلاوه شغل صمصه. فوالا سي ابوبري سا. بسم الله. كنت ساعات سي اون بيل بات. كنت ساعات الخدمه. فوالا après نعمل نطيط. après كنت تبين عم كاس نخدم فريمون تمثل نتا كترقاق دقيقه. surtout les bons غنسلم ديال القرقالان. فوالا دير شويه. après درنا يوتا تقول اغلو نتا كنتي تبين على ميثود. اي فوالا لا باتينو مي كنتي دير مسلخت الترقاق. فوالا مشى دفا شويه ترونسبارون تديت فين شطح البلو طرافاي ني ديس. ومن بعد جو باديجوني ما بات افيك دو بور فوندو. بسم الله. نخدم هكا سي ابري شغل بقلاوه شبه. فوالا هكا sur toute la surface. C'est pas méchant, t'as l'air à la forme, hein? Parce que la forme une fois roulée et tout, d'utiliser la forme, c'est ce que c'est un cercle, non, c'est un whatever. Donc t'as l'air la forme, c'est pas important, l'essentiel est de faire la pâte bien réussie, c'est ça. Attivez Inch'Allah. Tout le qui se la taille, merdi ouais. Bismillah. Ça nous laisse. Hop. Voilà. نخدم هكا. Et هكا. Voilà. C'est comme une pâte feuilletée quoi. Je fais ça rapidement. Et voilà. Et voilà. Asna nous a amené la même chose hier. Du beurre sur toute la surface. Voilà. Rapidement. تلمي بديت تسمت الحال شويه البيض ينينو كيجبد لي رابيدمون. فوالا هكا تولا غنفطو لاطاط اون دو. بسم الله. تخممت اون 80 سي ميو.
باسكو كنت فغندير الصباح كنقوم من لا فورماسيون كوا. هكايا تولد ندم كنت دواريغ لي دو فارس. كان نخدم يوز فروماج يوز البلون دو بولي. بسم الله. فوالا فاصون تولد نقول شغل البوراك كوا. هكا ونبغى نسالو الحشيش راني وياه البلون يبولي يا با ميو ها. كوساني غيرها خماس لي زرب النيطل. كنت درنا خماس السيج لاصوج خماس روزماري خماس فوالا لو تايم لو تان. بسم الله. كاس نخدم الفرomاج يويا les deux نخدم الفرomاج c'est juste pour vous montrer بعد كيف كملنا لوبيراسيون كملنا لي شوصونينو لا بريوشنينو تكمل السلاق. فوالا كنتي تديري هكا لا ميثود كومون فير. تبغي نتا تعمل كذا راني نشطح الفرomاج سور البولي راني يا با سوسي. فوالا سا نشطح باش ندسم بيان بونبي. بسم الله. فوالا اون فا رولي. يا بسم الله. حمت كنسلاقات سي بور سو كنت ندير بالك السوسنت فيديو نتنزي على داخل لاصوص باسكو دفا لاصوص ني سي با بيان. فوالا فوالا ابري vous faites ça حلزوني الشكل حلزوني كنقارن. فوالا هوب اب وهاتي متباهيه. هاتي نسرسلها بخد نقله انا المفايق باش كنت دواليها بيان لا ميثود. بسم الله. كنسلاق الكان لا باتي لي بيان ريوسي دونك سانت شافا كوالم يمكن لها تستخدم لا فارين الخبز لا فارين نعرف يعني. فوالا اسنعملو لا ميم اوبيراسيون. بسم الله. تاهي لو بونيا نخدم كتنبلع ودي الصفوغ على لو بو ودي الصفوغ على لاصوصات نبلع اللي جالس الدواس. فوالا نكيف كمل هكا بخي نرجع هذا ليت ميوليت هاد قلا غولونت. Coucou tout le monde, je suis de retour après Mioulid la brioche nino mitoulia. J'ai pas dijonné la surface avec 2 jaunes d'œufs ou نرشويها ونفكيها. après خماس نسوق السفلة بعد خدم غاس لانتي كيشبحها avec les graines d'anis لانتي كيشبحها avec les graines de Niger مع حبة البركة انا الحبة السوداء نا الساندويتش كنقال. فوالا ثلاث غرام الفوق 350 فرنهايت وهيلندا à 200 degrés ايوا داك النط. فوالا دونك مثوا نقلوا ان شاء الله. Coucou tout le monde, je suis de retour après la cuisson de ma brioche farcie. La brioche salée. الله يبارك. لنتي تصور كنتي ديري غالي طابي لنتي كيشبحها سوق وزمون لنتي كتجي سامبل هذا ونشطر مع بزاف الفرomاج سينو دي فوا شويه الفرomاج نتايا مي سي با غراف. كنتي ديري في الزرامت خمغسنت كلي كنتي دير 350 فرنهايت بور 30 مينوت. فوالا هذا ما شاء الله. La pâte elle est très souple, elle est fine. Faites comme une pâte comme une pâte feuilletée. Voilà. Voilà les filles, c'est le plat d'aujourd'hui. J'espère que vous avez. Sur ce, donc je vous dis à la prochaine. N'oubliez pas de notifier la petite cloche, d'aimer ma vidéo, de liker et de s'abonner à ma chaîne et de me suivre sur ma chaîne Instagram. Une Kabila Dallas. Sur ce, donc je vous dis bye.